هلو منهنجا ٻچا هلو. هليا بابا هليا ادا هليا ادا هليا. السلام عليڪم سائين لکو ميان خان لطف الله ٽنڊو ٽانڊاڻي. گهڻا؟ سائين 300 روپيا. ميان صاحب نالو ٻڌا. ميان خان لطف الله ٽانڊاڻي صاحب. گهڻو 5000؟ 300 روپيا سائين. 300 روپيا. هتي مخلوق تو سان گڏ آئي آ. ها سائين ٻه هي به ڪجهه ڀائٽ آهن ڪجهه ڀائر آهن ائين سڀ مڙئي بچن. گڏ آهيون. ها آگي ڪارڊ مون ڏنو نه. سائين هڪڙو ڏنو. هڪڙو ڪارڊ ڏنو نه. هڪڙو ڏنو. پوء هيڏا ڌڻ وٺي آيو. سائين جو تهان اڳي اسان جا کائي آيو ته ائين اسان به انهي طرح کائڻ آيا آهيون سائين تهان جيڪو ڪري ويا اسان اهو ئي ڏيڻ آيا آهيون. پوء منهنجا ڀاء ڪجهه غيرت ته ڪيو هيڏي مهانگائي لڳي پئي آ. تهان کي غيرت ٿي ته اڳي تهان ٻارهين بچي اسان سان کائي پي ويو ائين ئي ڇڙا اسان کائي ويو بنا مفت ۾. پوء بنا ايترو ظلم ايتري ايتري خلق ايترو ظلم تو دعوت تو ڇا جي لاء ڏني اسان کي دعوت ڇا جي لاء اسان کي تو ڏني دعوت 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 ڏني اٿئي معنيٰ اسان جا هي ننڍڙا ٻچڙا ٻچڙا آيا آهن معنيٰ اسان جي لاء اها ته معنيٰ بستي ڪرڻ جي لاء بستي ڪرڻ جي لاء اهڙي مهانگائي ڀت لڳا آهي مڙس ماڻهو ئي 300 روپيه ۾ اسين لشڪر کائي.